سلام دوست‌های جانی من خیلی پزمونتان شدم برنامه نوبتی نگفته‌ها رو شروع می‌کنیم. تقریبا یک سال پیش در همین شب و روز من اگر اشتباه نکنم اواخر فروردین بود یا اوایل اردیبهشت بود با پروین یوسوفی یکی از سراینده‌های ممتاز جذاب و خوش صدای تاجیکستان هم صحبت شدیم. یک برنامه تهیه کردیم برنامه نگفته‌ها ولی بعد از یک روز این پروین تنها زنگ زد گفت که اینجای برنامه با من پسند نیست اینجای برنامه با من پسند نیست برنامه رو باید از نو ثبت کنیم برنامه رو باید این طور کنیم اون طور کنیم خلاصه با یگان موافقه نآمدیم با پروین و بعد از یک سال در همون باز اواخر فروردین و اوایل اردیبهشت پروین رو تکرارا دعوت کردیم. پروین اینک مهمانی ما است. خوش آمدید. و تنها نیست پروین با اهل نوازنده های امروز آمده است. ما درخواست کردیم که یک کمترک برای این برنامه یک صورت های زیبا و دلنشین پیشکش نماییم و بختیار جان اکسکالف از همه با فکر من در ساحه صنعت ما از همه یک گیتار نوازی بهترین است. یکی از هنرمند جوانی تاجیکستان و غیره این الکساندر سلیموف است. بله اون کس بسیار بیت باکس بریک دنس و یک ریتم های زمانوی رو با واسطه بیت باکس بسیار زمزمه میکند. بله و فریدون جان علیف یکی از شاگردان بختیار جان هستند و با هم میسرایند و در هر یک معرکه های نزدیک و چورابینی های دولتی یگان کنسرت ها برآمد میکنند. خب من درود همه تماشابین ها رو به شما میرسونم. نوروز شد و لاله خوش رنگ برآمد بلبل عاشق با تماشای دف و چنگ برآمد. سوال نخستی من همین است. پارسال برای چی برنامه رو ویران کردید؟ چی رو؟ برنامه رو یادتون باشد اگر در باغچه هتل سرنا ثبت کرده بودیم باران گرفت و باران گرفت وقتی که باران گرفت ما برنامه رو نصفش رو ثبت کرده بودیم که باران گرفت. من گفتم که همین باران خاصیتی خوب ندارد. بعد از باران برنامه رو ادامه دادیم با ثبت کردیم. بالاخره پروین گفت که نه برنامه باید که از نو ثبت شود. چرا؟ راستش بگم. بله. خفه نمیشوید؟ نه. با فکر من گناهگاه یک فکر میکنم که شما یک زنبور کوبکی هستید که خونه زنبور را میکوبید بعد همین زنبور پر اومده شما میگذد نش میزند. شد کنجکاو بودم. برای همین گپی من هم تو شکست خیر میگویی گپ شما رو شکستم خیلی کردم. چیکار کردم؟ شکستید گپی من. چی گفتنی بوده؟ من شعر گفتنی بودم و تماشابینان را با ایدی آمدگی نوروز تبریک کردنی بودم. بگوید شعر و مرحمت امکان دارید. هیچ کس صدر شما نیست مرحمت. نوروز شد و لاله خوش رنگ برآمد بلبل عاشق با تماشای دف و چنگ برآمد مرغان هوا جمله بکردند پرواز مرغ دل ما از قفس تنگ برآمد. پروین یعنی یک سال پیش برنامه رو نپسندیدید سببش کنجکاوی من بود یعنی سوال ها از حیات شخصی شما خیلی زیاد بود به همین خاطر؟ ممکن شاید. یعنی شما دوست نمیدارید درباره من حیات شخصی حرف زدن رو میخواید راجع به حیات ایجادی شما صحبت کنیم؟ چرا نه؟ البته هر یک هنرمند سری خود را دارد هر یک انسان و وقتی که بسیار کنجکاوی میکنن و میکوبن این کار خوب نیست. چرا چه کاری خوب نیست؟ اگر من شما رو بسیار کنجکاوی کنم یگان این خیلی سوالاتی هم شما میتوانید جواب بدید. البته. اما خیلی شد آزاد. خیلی بسیار خوب. چی مثلا میخواستید بپرسید؟ چی غم دارید امروز مثلا ده؟ چی غمی شما رو میتواند که از آسمان زمین بزند؟ غم؟ اصلا غم ندارم. بعد ترانه نوروزی که شما خوندید اصلا غم ندارم. انا شما اوستا میگریزید. نگریختم. من با سوال شما دقیقاً جواب دادم که عین زمان غم ندارم و خدا غم رو نیارد به سر هیچ کس ولی غم ندارم. من غم نمیخورم. غم میخورد. من فکر میکنم که بعد اون شعر زیبایی که شما در وصف این رویش و سبزیش قرائت کردید خوب میشود
با جان و دل برای شما می‌سرایم با همین مطربان بهترین نوازنده های خوب هستند. نوازنده های قدیمیتون رو ترک کردید؟ این نوازنده ها میبینم که نوان مثل چوجه که نو از داخل تخم بیرون شدن، قدیمی ها رو ترک کردید؟ ترک نکردم چون که زندگی هم خیلی است. یگون چیز در یک جای کریموچکا کجاست؟ نمیدونم، او در دبی بود، ممکن برگشته باشد. این زندگی است. امروز کسی رو به دیگر طرف میبرد، کسی رو به این طرف میبرد و ما باید قبول کنیم همین چیزها رو. خب بیایید ترانه می‌سرایم برای دوست‌های قدیمی، برای دوست‌های امروزی، برای همه اخلاصمندان صدای پر از معجزه پروین. با جان و دل می‌سرایم یک ترانه که من بسیار میپسندم، دوست می‌دارم. یک ترانه با نام آفتاب میشود، شعر فروغ فرزاد و آهنگ از خودم. بیایید تو خاکساری نکنید. از خودم آهنگ. آنا از خودم آهنگ. و ما یک کمی می‌نوازیم و میخونیم. شعر فروغ، آهنگ پروین یوسفی، کنسرت سر میشود. نگاه کن که غم درونی دیدم، چگونه قطره قطره آب نشود، چگونه سایه سیاهی سرکشم، اسیر دستی آفتاب نشود، کنون به گوش من دوباره میرسد صدای تو، صدای تو. نگاه کن که من کجا رسیدم، با ککشون و بکران با جویدم. تو آمدی زی دورها و دورها، زی سرزمین عطرها و نورها، نشان دهی مرا کنون به زبرقه زیوچها زیبها و نورها. مرا بیدار، مرا بیدار، امیدی دل‌آواز من. مرا بیدار، مرا بیدار، مرا بیدار. مرا بیشوی با شراب ماجها، مرا دیگر رها مکن، مرا از این ستاره ها جدا مکن. تو آمدی زی دورها و دورها، زی سرزمین عطرها و نورها، نشان دهی منو کنون با زبرقه زیادها زیبها و نورها. مرا بیبر، مرا بیبر، امیدی دل‌نوازی من. مرا بیبر، مرا بیبر، مرا بیبر، مرا ببر.
براو خیلی جالب خیلی جالب کمی خطاگی کردم حضور میپرسم. من نمیدونم من هیچ خطا رو حس نکردم با وجد آمدم زیرا عاشق این صدا هستم سلامت باشید تشکر. عاشق هنر پروین هستم معتاد این هنر هستم و یک چیز میگم به شما من 20 سال پیش اولین بار از پروین اولین مصاحبه رو گرفته بودم تقریبا 20 سال پیش خراب بودم لاغر همگی 55 کیلوگرم سیاه جوانک ولی من پیر شدم پروین همان پروین است هیچ تغییر نیافته است تماما تغییر نیافته است جوان شاداب زیبا و راستش رو بگوید جراحی پلاستیکی کردید اگر خواهید من حاضر رفته میکنم. شوخی کردم البته نه. کردید؟ نه؟ وابسته از آرامی درونی انسان وابسته از فکر کردار و رفتار بعد البته من هر یک کرم میمالم برای آرایش. چگونه کرم؟ هر یک هنرمند باید خودش به نگاه کند. نه سوال دیگر خیلی بود چگونه کرم؟ شما چی میمالید نه فقط ریش میگیرم کرم بعد ریش گیری نه خواهی کرم بعد ریش گیری من نمیشود. یک روز خاطر باشد من گفتم آرزو پیراشکی داری؟ میدونم برای چی من گفتم کدام وقتی که صحبت کنیم شما مرا یا زنبور کوک میگویید یا پیراش چرا نی؟ من وقتی که از خواب بیدار میشوم یکمین کاری که من میکنم میگیرم در یک استکان آب جوش آمدگی پر میکنم آب شیرگرمک و چرا میخندید شما؟ چرا میخندید؟ چی شد؟ فریدون جان همش نست؟ های خوب بعد چی با خاطری فریدون اومد؟ بعد استکان رو پر میکنم بعد کمترک لیمون میجفم آبی لیموندار میخورم هر یک سحر مینوشم بعد از اون حرکت میکنم که اول بسیارتر آب نوشم بعد از اون یک تمرین میکنم تمرینی جسمی یعنی که فیزیکولتورا البته چون که اگر این کارو نکنم بعد فربه میشم یا مثلا این برای سلامتی خوب است برای سلامتی انسان خوب است و من البته همچون هنرمند باید خود رو داشته باشم در فرمای خوب بله یعنی ظاهری شما باید زیبا باشد پیکری زیبا داشته همه چیز باید زیبا باشد کردار و رفتار و گفتار و البته عضو بدن باید انسان باید خود رو نگاه داشته باشد به خودش این جوان ها رو شما نو بعد تیم ایجادی خود گرفتید؟ نه درباره‌شان معلومات بدهید چطوری که من میدونم بختیار بسیار مطربی خوب است و الکی در چندین معرکه ها در چندین کنسرت ها چورابینی ها برآمد کرده ایستاده است و بسیار پسند میآید نواختن بختیار جان. الکساندر سلیموف جیانی من میباشد. ریشاتون یگون ریشمون دویدگی در هر طرف. روس هست یگون نفر از اولاد اجدادی شما؟ نمیدونم ممکن. چرا الکساندر؟ چرا الکساندر؟ اسکندر با روسی الکساندر میشه. یعنی شما در حجت اسکندر است نام اسکندر؟ الکساندر. الکساندر است. پدر و مادر تاجیک. الکساندر اسکندر. خیلی چی شما حیران میمونید؟ در حیرت نمونید وقتی چندین سال پیش بسیار ناموی روسی میموندن با چرا شما با من جنگ میکنید؟ با من جنگ میکنید؟ من جنگ میکنم. میبخشید جنگ میکنم. اگر جنگ کنم الکساندر یک بار شما مهارتتون رو نشان بدهید همین طور. چی نام دارد؟ بیت بوکس. یگون بله. جالب آفرین بسیار با هنر است
بهترین. باز غیر ترانه تو آمدی که خوانده در ابتدای برنامه، باز چی آماده کردید یک جایی؟ با کجا روم در این شهر که در گشاده باشد، با قفش ملیک دلها دلی خود نهاده باشد. با کجا روم در این شهر که تو آیی رو برایم، چه بود امیدواری با تو و با خود بگویم. با کجا روم در این شهر که تو باشی تکیه‌گاهم، با مثال طیفا ببالم دلی تنگ بگناهم. با کجا روم در این شهر که بود بدیدنم خوش، بکشد شما در اینجا منی خسته رو به آغوش. با کجا روم در این شهر که رسد به قدری نازم، با کجا گذارم از سید دو کرت سری نمازم. با کجا روم در این شهر با سراغ آن یگانه که ندیدم بالم زی حبیبی خود نشانه. با کجا روم در این شهر با سراغ آن یگانه که ندیدم بالم زی حبیبی خود نشانه. یک چیز دیگر بینندگان عزیز توجه بکنید، کویلینگ. این از همه کاری مشکل ترین بعد نشان میدیم. بعد اول یک کاری آسان ترین. این من میخوام نمایشگاه بکنم یکم وقت. یک دقیقه امکان بدید من اقلا پیش گفتار کنم. من یک کمترک پیش گفتار میکنم. من میخوام نمایشگاه کنم و یک دقیقه مثلا اماکی من در دهه در سر زمین کشاورز کویلینگ چیست نمیدوند. یک دقیقه لااقل من بفهمونم که کویلینگ چیست. برای اماکی من که در زیر سایه بیت چای مینوشد چی بوداری کویلینگ رو نمیدوند. من خواستم بگم خیلی کویلینگ یک رویه هنری است، یک رویه بدیعی هنری است که توسط بله تاریخش رو زیر پروین پورتر واضح‌تر به شما میگوید. جالبیش در این است که با دست و با رنگ کشیده نمیشوند، با کاغذهای رنگه کاغذها رو باریک باریک میبرند، میپیچونند، توپ میدهند، هر خیل شکل میدهند و کار کویلینگ چنین نمود رو به خود پیدا میکند. کویلینگ همین است، یک رویه بدیعی هنری که در بین مصوران و در بین هنرمندان تاجیک کم است شخصانی که با کویلینگ مشغولند، زیرا مهنت خیلی طاقت فرسا است. مثلا من شخصا طاقت این همه مایده کاغذهای بریده رو به هم چسباندن و از بین این کاغذها یک اثر بدیعی آفریدن رو ندارم. من تحمل این چیز رو ندارم. برای این عصب خیلی آرام لازم است، وقت خیلی زیاد لازم است و البته از همه اساس هنر لازم است که من ندارم. این رو پروین دارد فقط.
таҳаммулро парвин дорад, ҳунарро парвин дорад, квилинг офариро парвин метавонад ва ҳамин аст квилинг, яъне барои ҳамон амӯи зери бед чой кабуд менӯшад, квилинг чист намедонад. Ман фаҳмондам. акнун шумо таърихашро бигӯед. дар асри 14, дар охири асри 14 ва сари асри 15 дар Аврупо ин квилинг ташкил шуд. ва барои чӣ? Барои ин ки бонувону хонумони олиқадр, олиҷаноб бисёр мехостанд ягон кореро ба ягон коре машғул шаванд, ки дасташон на сӯзан халонад, на ягон кор шавад. Ва ҳамин кори квилинг буд. нишон бидиҳед. ҳозир нишон медиҳам. Ин яке аз корҳои оддӣ, кори оддӣ ки ман барои ман. баъд медонед ман барои чӣ ин корро дӯст медорам? Ин корро омӯхтам аз интернет. Истед шумо дарав тез вай накунед. нишон бидиҳед. ин чаканро ман чӣ хел тайёр кардам. Рости гап ин кори сеюмам. Якум корам ба дасти Брайан Трейси рафт, чунки ман дӯст медорам психология ва коучинг. Вай спикери умумии ҷаҳон аст. шумо туфа кардед? ва ман туфа кардам. як сабки нав аст дар масъалаи чакану дуруст аст, чунки дар соҳаи квилинг, дар соҳаи квилинг нест, хеле расми чакан нест. ва ман албатта истифода мебарам нигинчои зебо ва муҳра. асосгузори чакан бо квилинг Парвин Юсуфи аст. саломат бошед, ташаккур. баъд як ана мин корам ман деҳед. ана ҳамин кор ман хостам ки дарахти бахтро тайёр кунам. дарахти зебои бахтро. ана инам бисёр кори мушкил аст, лекин ман ин корҳоро дӯст медорам. Ман фақат барои квилинг коғази ранга дар кор асту ширеш тамом? шира, коғази ранга, нигин ва як каме муҳра. шумо ба ҳама тақдим мекунед ё фақат ба Трейси тақдим кардед? Не, ба ҳама не. ҳозир ман гуфтам ки ҳозир ман мехоҳам ки як намоишгоҳ тайёр кунам. барои намоишгоҳ агар харидор пайдо шавад шумо намефурӯшед? мебинем. масалан як квилинг чӣ қадар арзиш дорад? шояд ауксион мекунед. ман ауксиони шуморо роҳандозӣ мекунам. вай бисёр корҳои мушкил ва бисёр корҳои гирон аст. чӣ қадар? вале баъд мегӯям. ва аз ҳама кори мушкилтарин медонед чи аст? шумо менеҷменти касби худро намехоҳед роҳандозӣ кунед. оли истед. аввал ман намин намоишгоҳ тайёр кунам, баъд аз он менеҷмент мекунем. ман шуморо ҷо мезанам. аз ҳама кори мушкилтарин ин қишлоқ аст. рости гап ин ман идея доштам ва дар интернет ҳаракат кардам ки ҷустуҷӯ кунам, биҷӯям ягон хел намуди кӯҳ, чунки кӯҳ сохтан дар соҳаи квилинг бисёр хеле кор нест. агар бошадам инқадар майдаву инқадар чиз нест, барои ман нашуд. ва ман фикр кардам чӣ тавр кунам, чӣ хел кунам. албатта идея ки дорам, баъд оста чӣ тавре ки ман пеш гуфтам, қадам ба қадам амал мекунам. ва албатта ман аллакай таҷриба дорам, чӣ хел ки ҳамин қишлоқа сохтам. ана барачоя бинед, ин қишлоқчая бинед, ин хонаҳоя бинед, хоначоя, ин замини кишти ки фақат аз кӯдакимон медидем. вақте ки ба қишлоқ мерафтем, ин хотирам ба монд. баъд хостам ки ҳамин чизро барачаҳо чӣ хел ҷолибанд. аҷоиб. чаро маҳз барачаро шумо офаридед? масалан буз неву барра. ҳай оли буза сохта наметонам. агар шумо хоста бошед ман буза месӯзам, баъд дигар хел лозим нест. буз бисёр бе ҳаминам бузи дуво. як вақтҳо мешавад ки илҳом мегурезад, мемонам амихел. мемонам, мегардам бо аз сари нав яке илҳом пайдо шуд, ягон фикр омад, баъд ман ҳаракат мекунам. инҳо
як корҳое бо номи нейрографика. бале ин бисёр корҳои хуб аст дар мағзи сари инсон аз 100 миллиард нейрон зиёд аст ва прототипи мағзи сари инсон дунё аст ва дар дунё аз 100 миллиард ситора зиёд аст ба мисоли мағзи сари мо вақте ки шумо ҳамин корро мекунед нейронҳои мағзи сар ва риштаҳои мобайни нейронҳо метавонад ки аз сари нав барқарор шавад. хуб парвин ҷон, имрӯз ман тавре хостам суҳбатро анҷом бидиҳем ки таби шумо болида шавад. Ба Бухоро наравем. Наравед, ягонҷо наравед. Мисли замбур хонаи замбурро накобем. Мегазад. Фардо боз накунад ки мисли моҳи урдубиҳишти соли гузашта занг бизанед ва бигӯед ки не, барномаро намехоҳам. Не, имрӯз беҳтар шуд. Шумо имрӯз чӯбатонро фаромӯш кардед. чӯби замбур кӯмак фаромӯш кардед. Сипоси зиёд. Саломат бошед, ташаккури зиёд барои он ки моро даъват кардед ва чӯби замбуркӯвакиро як тараф монед. Зинда бошед, саломат бошед.